السلام عليكم دوستان و شهر لائف سرگا پا سرگا رالی پا بیا نو رالو پا دیر ٹیم کے جوڑے سا شوی دا اللہ نے خیر ہوگی پر اور دیگار آو بس تاریخ چکن دے 8/2022 دے جوڑا پوچ دے ہاں موٹر سیکل نوار دے رہے لے بس اللہ دے ہوگی خیر بس نوار میں دوستان ہوگی دے با الله جلک دیر که او سر دیده ده پر جوید دیلانی متواداش از کم مینوالی دوری در که بس مغال آمینی این طرف ملیشه من بمانی دی بل طرف تم کنه سیکره تانگه پکر آوا دی بی و یه پیٹرول کان شو رو تانگه ده پل زیبو دی بس بس والا بعد ہوا چلا بس بس والا والے کو دوسرا پھر سیکھا والا دور ہو رہا راغت شو عالمگیر تھا ہاں Thank you.